کاری ندأنی بیا بشیم خشت پل بازار. نه، کاری ندأنم، بشیم. ده متروی اما بشیم. باش. ایستگاه باغ ملی. ایستگاه بعدی شورا محله. تو مره بگو بینم، چوطو بو تصمیم بیتی بشی شورای شهر؟ وا بدی بابا، وا بدی. ایستگاه شورا محله. خشت پل بازار من چی خوأنی؟ کاهو خوأ گیرم. تصمیم سفت و سختی دأنم که سالاد اما خودمه لاغر کونم. آها. ایستگاه بعدی چهارپادشاه. با دکتر تغذیه هم مشورت بوکونی بد نیه. یعنی یک تا سالاد خوردنه ببوشوم پول ویزیت دکتر ادم؟ ایستگاه چهارپادشاه. آخه سالاد به همه هم نسازنه. اگه برای نفخ کونی، زنجبیل و عسل همه می هیکل جا کونم. ایستگاه بعدی گابانه. نفخ نکونم که. اصلاً کاهو باعث انعقاد خون بده. انعقاد خون خوبه که. از خونریزی جلوگیری کونه ده. ایستگاه گابانه. خوب ایسه، ولی در بعضی آدمان ایجاد مشکل کونه. چی چی مشکل خوأ ایجاد بوکونه آخه؟ ایستگاه بعدی پردسر. آقا، غلظت خون رگ من ایجاد لخته‌ی خون کونه. ای لخته‌ی خون اگه حرکت بوکونه به سمت قلب، خیلی خطرناک بنه. یعنی گونی کاهو انقدر خطرناکه؟ ایستگاه پردسر. تا گفته دارم سالاد و کاهوی همه رژیم گیتی داری، تی حواس بمونه. مو تا الان اینه نشناسم. ایستگاه بعدی خشت پل. تا حالا نشناسی مردم قرص وارفارین کونن؟ قرص رقیق کننده‌ی خون کونن؟ به اسم تو قسم من نشناسم. ایستگاه خشت پل. اینم کاهو ندأنه که بابا. کی کاهو ندأنه؟ اصلاً منصرف بوم. اوتو بوتی مره بترسانی. یعنی می حرف اینقدر در تو تأثیر داشت؟ به مسخره‌بازی در نه، بیا بشیم تی کاهو اگی. آقا، تا گونم کاهو نخوأنم، خدا حافظ. چرا تورا بو؟